بلوچے، پنجابی و پٹانے واجہ شراب کیسا گرگ بیتن سعودیا، گڑا قاضی کرا برتنتے، قاضیا گو مردمے 20 چابک، اشاں 20 20 چابک بجنے۔ دومی روچا واجہ آورتنتے میدانا، گڑا ہمے چابک جنوک آتک واجہ من جلاد چو کندگایا، گوشی، بھئی، شمئے قسمت شریں کہ دوشی اللہ تعالی من مردیں چکے داتا، منی چکانی مات خواہشیں کہ من شمئے درستانی یک خواہشے پورا بکناں۔ گڑا پٹانے جست کو، تئی خواہش چی ایں؟ پٹانا گو، منی بڈا کمبلے بند۔ بیارے کمبل، کمبل بڈے جنگا لگے، چو نزانت کہ چابک چو زہما ایریں۔ دہا نرسے بھئی، اے کمبل درت بھئی، اے پٹان چو پیوست بی زمین توسیں تی چگلی دا۔ پنجابی گوشی تو، پنجابی گو منی بڈا دو کمبل بندے، گوشی دو بیارے۔ دو رسے چو نزانتے کہ ایشی دپ چو زہما ایریں چابک 15 نرسے کمبل بھئی درتن، ایشی ہوں چو ژند و پند کو، اے ہوں پیوست کو۔ گڑا سیمی بلوچ بچے، گڑا اے مرد کرا کندے، گوشی تو آخر مردمے، گوشی تئی دو خواہش من پورا کناں، تئی دو خواہش۔ بلوچ گو منتواراں، منی ہم فرض بنی کہ تی نیکی اندیما درایاں، گڑا من 20 جاگہ 100 چابک بجو۔ گوشی ارے، گندگا چی بلاہیں دلیریں مردمے و طاقتوریں مردمے ظاہر بے۔ گوشی ہو، یا ابابیل کو بلوچ گوشاں۔ گوشی تی دومی خواہش چی ایں؟ گوشی خبیثیں پنجابی منی بڈا بند۔